دوستو ڀائرو توهان کي مانجو عرض آ فيس بڪ تي اچڻ جو مانجو مقصد اهو آ ڏاڏي منير مصراڻي تي تيغاڻي اسان جا ڀائر ان دوست ان ٻروچ ان تيغاڻي ڪي جوان به آهن مڙس ماڻهو به آهن سڀئي لغور ناهن باقي جيڪي تيغاڻي ڏاڏي منير سان پوليس جا چمچا ٿي وڙهدا پيا آهن مانجي رڪيشٽ اٿن ته انهي کان ڀڙوت ڪرين اها ڀلي ٿن. پوليس سان گڏجي پنهنجي ٻروچ کي نه مارائين. باقي جيڪو مار وڙهندو پيا مار جو منڍ ڪردار اهو آ ته پوليس سان ٿي وڙهندو آ. ننڌڻڪو ناهي ڏاڏو منير جو ننڌڻڪو آ هڪڙو ڏاڏو آ منير کپائي ڇڏيندا ٻيو ڪو به ڪونهي. سڀ جتو ڪار کي ٻروچڪي جاٿي به آ مان عرض ڪندو پيان سڀ فيس بڪ تي اچي وڃي انهن سان ڳالهائن تيغاڻي پنهنجا ڀائرن دوستن سڀني برادري پنهنجن سان ڳالهائن تيغي خان کي پنهنجو عرض آ ته پنهنجي تيغاڻن کي سمجهائي ٻه نمبري نه ڪري ڏاڏو منير نڙڪو ناهي جو پوليس تي چڙهي پوليس جي سرڪاري گاڏين تي ڏاڏي منير تي ريٽ ڪرائن پيا. باقي علي گوهر خان ماهر کي محمد ڀائي ماهر کي مانجو عرض آ ته جيڪو آ ته اهو پنهنجي ماهرن کي سمجهائي خامخواه پان ويهڻو اٿن دشمني کليل آ پاڻ ماري وڃن ان جو ڏک ناهي پوليس سان گڏجي ڏاڏو منير نڌڻڪو ناهي پورو ماهر پاڪستان ۾ ماهر انهي ڪاڏي ڪندو ماهر پنهنجا علي گوهر خان ۽ محمد ڀائي خان ماهر چوين ته پنهنجي ڏاڏي منير ته پوليس سان گڏجي نه وڙهين. باقي پوليس پيو ماء آ ڀلي اها ريٽ ڪري جو گناهه آهي انهي جو ته پنهنجي گناهه ۾. باقي جيڪو شڪور لاکو آ انهي کي ته اسان هتي چيمپلين سان ڪٽيو آ. اهو ته ڀڙوو آ ڀڙوت ڪندو آ سڄو ڏينهن ڀڙوت کائيندو آ. ان جي خانداني جي ماء کي خبر آ هتي هيلي ڪاپٽر جهاز به آندائين اي پيسيون چائنا به تباهه ڪري آ. اهي تيغاڻي ماهرن سان گڏيا وتاين جا نالو ڪڍايو اٿن ته جيڪو آ سائين شڪور لاکو شڪور لاکو شڪور لاکو آهن مان جتي جو مٽ به ڪونهي ڪو شڪور لاکا جو مان جي هٿ آهن گهوٽڪي ۾ ويٺو آهيان پري ڪو نه سنو شهر ڳالهائيندو پيو آهيان ٻوٿ ۾ باهٽ ماريندو مان نه ته ماڻهو اهي ويڙها آهن قومي جهيڙا وڌا آهن فتنا به وڌا آهن مان جو اهو عرض ٿي باقي جتوئين سردارن سڀن کي مان چوندو پيان جو ته سڀئي اٿو ان ڳاهه تي ايڪشن کڻو ڏاڏي منير ننڍڻ ڪو ناهي ان جا وارث اسان ويٺا آهون شھر برادري جاٿي به آهي سڀ کي گذر آ ته ان نيٽ تي اچي وڃ فيسبوڪ تي مهرباني اسلام.